ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن، بايرامپاشادىكى شىركىتىمدىن، تەدبىر شىركىتىدىن. ئىشتىن سىرتقى ۋاقتىمىزدا، ئىنشائاللا، مۇشۇ 10-ئاينىڭكى 15-كۈنى، 2016-يىلى قىلىپ كېلىۋاتقان، سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتقان ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇشۇ كىتابنىڭكى، كىتابنى ئوڭ بىر كۆرسىتىپ ئۆتەي ھازىر. مۇشۇ كىتابنىڭكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، قارىساڭلار، تۈركچىسى بۇ. بۇ كىتابنىڭكى ئۇيغۇرچە تەرجىمىسىنى بىزنىڭكى باتۇر قاراخانلىق قېرىندىشىمىز قىلغان. مەن بۇنى، ما قارىغىنىڭدەك سۈرە مۇتەففىنىپ كۆرۈنۈۋاتىدۇ. قول تېلېفوندىكى پروگراممىغا ئاساسەن سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. ئەگەر مۇشۇ پروگراممىدىكى، ۋەئەلەيكۇم ئەسسالام، باتۇر قېرىندىشىمىز، ما قۇرئان كەرىم دەپ سىلەر كۆرۈنۈۋاتىدۇ. ئاشۇ ئاندرويد تېلېفونلار ئۈچۈن ئىشلەنگەن بىر يەتتە تىللىق ئەپ قۇرئان. بۇنى باسقاندىن كېيىنلا بۇ يەردە كۆزۈڭ مۇنداق بىر نېمە كېلىدۇ؟ مېنيۇ دەيمىز، ئەمدى ھېلىقى تاللاش نېمىلىرىچۇ. ئۇنى كەلگەندىن كېيىن، تىزىملىك كەلگەندىن كېيىن، بۇ يەردىن بىز ئۆزىمىز شۇ كەلگەن دەرسكە كىرىپ، سۈرە مۇتەففىفىننى سىلەر بىلەن ئورتاقلىشالايلى دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقىمۇ يەنە مۇشۇ ئەپ كىتابمۇ بار. ئەپ كىتابنى شۇ تور كىتاب دېگەن يەردىن چۈشۈرۈۋالساڭلار، قەدىرلىك قېرىنداشلار، شۇ يەردىن پايدىلىنالايسىلەر. ئۇندىن باشقا يەنە تور كىتاب، فېيسبۇكتىن تور كىتاب دېگەن يەرنى ئاچساڭلار، ئىزدىسەڭلار، شۇ يەردە يەنە مۇشۇ كىتابنىڭكى تور كىتاب نۇسخىسى، PDF نۇسخىسىنى چۈشۈرۈپ ئالالايسىلەر. ئىنشائاللا، پات يېقىندا بۇنى نەشر قىلىنماقچى، بۇ كىتابنىڭ ئۇيغۇرچىسى، سىناق نۇسخىسى، 50 دانە باستۇرماقچى. بۇنى گېرمانىيەدىكى قېرىنداشلار تەلەپ قىلغانتى، باتۇر قېرىنداشلىرىمىزغا ئېۋەتىپ بەرگەن بۇ كىتاب بىلەن قەدەر رىسالىسى ۋە شەرھىنى. يەنە ئىشقا يۈرۈش لازىم دېگەن گەپلەرنى قىلدى. شۇڭا ئۇنىمۇ تەييارلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. خاقان چاغان قېرىندىشىم، سەندىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئۇنداق بولسا، بىز ئۆتكەن سائەت، تۈنۈگۈن قايسى قىلغانتۇق؟ تۈنۈگۈن ئەنكەبۇتنى قىلغان. تۈنۈگۈن قىلغاندىن كېيىن بەزى يەنە خاتالىقلار بولغاندىن كېيىن بۈگۈن يەنە قايتىدىن ئەتىگەن قىلىشقا توغرا كەلدى. ئەتىگەنكىسى تۈنۈگۈنكى دەرسكە ھېساب، ما ھازىرقىسى بۈگۈنكىگە ھېساب. شۇڭلاشقا كەچتە سائەت 8:30دا يەنە ئۇستازنىڭكى، مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى قۇرئان ۋە ھايات دېگەن بىر پروگراممىسى بار. ئۇ پروگراممىغا ئۈلگۈرۈپ بېرىش ئۈچۈن ھازىر مەن سىلەرگە بالدۇرراق مۇشۇ يەردە بۇ پروگراممىنى قىلىپ، بۇ دەرسنى سىلەرگە سۆزلىۋېتىشنى توغرا تاپتىم، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا سىلەرنىڭكى ئەگەر ۋاقتىڭلار بولسا، بۇ پروگراممىنى سائەت 8:30دا قۇرئاندىن ئۇزاقلاشما ئىلە نە غەيۋەتلىك، قۇرئاندىن ئۇزاقلىشىش بىلەن نېمىدىن زىيان تارتتۇق دېگەن مۇشۇ پروگراممىنى ئەگەر ۋاقتىڭلار بولسا، ھىلال تىۋىنى ئېچىپ، سائەت 8:30دا كۆرۈشۈڭلارنى سورايمەن. ئاندىن بولسا دەرسنىڭ ئۆزىگە ئۆتۈپ كەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. سۈرە مۇتەففىفىن، يەنى بىزنىڭكى 10-ئاينىڭ 15-كۈنى يولغا چىققان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى سەپىرىمىزدە، ساياھىتىمىزدە 90-بېكەت نازىل بولۇش تەرتىپى بويىچە سۈرە مۇتەففىفىنگە كەپتىمىز. سۈرە بىرىنچى ئايەتتىكى قاقتى، سوقتى قىلغانلار مەنىسى بىلدۈرىدىغان مۇتەففىفىن كەلىمىسى بىلەن ئاتالغان. قاقتى، سوقتى قىلغانلارنىڭ ھالىغا ۋاي. كەلىمە تۈرلىنىپ چىققان تەتفىق، تەتفىف قارىمۇ قارشى مەنىلىك سۆز بولۇپ، ھەم ماددىي، ھەم مەنىۋى جەھەتتىن ئۆلچەش ۋە باھالاشتا ئۆز نەپسىگە چوغ تارتىش مەنتىقىسىنى ئىپادىلەيدۇ. مۇنداق كۆپ ساندىكى تەپسىر ۋە مۇسھەپتا بۇ ئىسىم بىلەن ئاتالغان. قېرىنداشلار، قېرىنداشلار يېزىپ كېتىپسىلەر. تامام. مۇتلەق كۆپ ساندىكى تەپسىر ۋە مۇسھەپتا بۇ ئىسىملەر ئاتالغان. ھەدىس كىتابلىرىدا ۋە بەزى تەپسىرلەردە قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىنى مەن يەنە قويۇپ قوياي، قەدىرلىك قېرىنداشلار، ئايەتتە كۆرۈنۈپ تۇرسۇن، نېمە سۆزلىگەنلىكىمىز. ھەدىس كىتابلىرىدا ۋە بەزى تەپسىرلەردە بىرىنچى ئايەت بىلەن ۋەيلۇن لىل مۇتەففىفىن ئىبارىسى بىلەن ئاتالغان دەپتۇ. دەسلەپكى مەزگىلدىكى نوپۇزلۇق ئالىملار سۈرىنىڭ قىسمەن ياكى پۈتۈنلەي مەككە ۋە ياكى مەدىنىدە نازىل بولغانلىقى ھەققىدە ئىختىلاپلىشىپ قالغان. بۇلارنى مەككىدە، مەدىنىدە ۋە مەككە بىلەن مەدىنە ئارىسىدا نازىل بولغان دېگۈچىلەر دەپ ئۈچ نۇقتىغا يىغىنچاقلاشقا بولىدۇ. بىرىنچى، ئىبن مەسئۇد ۋە ئۇنىڭ ئىزىدىن ماڭغۇچىلار سۈرىنى مەككىدە نازىل بولغان دېگۈچىلەرنىڭ ئەڭ ئالدىدا كېلىدۇ. ئەگەر ئىبن مەسئۇدقا نىسبەت بېرىلگەن رىۋايەت ئىشەنچلىك بولسا، ئىبن مەسئۇد ئۆزى شەخسەن شاھىت بولغان ۋەقە ھەققىدە سۆز قىلىدۇ. يېشى، ياشاش شەكلى، بىلىمى ۋە تەجرىبىسى بۇنىڭغا مۇۋاپىق. ئىككىنچى، ئىبن ئابباس ۋە ئۇنىڭغا ئەگەشكۈچىلەر سۈرىنى پۈتۈنلەي ياكى دەسلەپكى سەككىز ئايىتىدىن باشقا ئايەتلىرى مەدىنىدە نازىل بولغان سۈرە ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن. ئىبن ئابباسنىڭ بۇ خىل ھۆكۈملىرى ئىبن مەسئۇدقا ئوخشاش ئۆزى شەخسەن بېشىدىن ئۆتكۈزگەن ياكى شاھىت بولغان مەلۇماتلار بولماستىن، شاھىت بولغان ياكى ئاڭلىغانلار ئارقىلىق ئىگە بولغان مەلۇماتلاردۇر. چۈنكى ئىبن ئابباس ياش جەھەتتىن ھىجرەت كۈنلىرىدە يۈز بەرگەنلەرگە شەخسەن ۋاقىپ بولغۇدەك ئەمەس ئىدى. ئۈچىنچى، جابىر ئارقىلىق ئۆز ئالدىغا بىر نازىل بولۇش تەرتىپى رىۋايەت قىلىنغان جابىر بىن زەيد سۈرىنى مەككە، مەدىنە ئارىسىدا نازىل بولغان دەپ قارايدۇ. كەلبىمۇ بۇ قاراشنى توغرا دەپ قارايدۇ. ئىبن ئاشۇردا مۇشۇنداق دېيىلىپتىمىشكەن. بۇ ئىختىلاپلارنىڭ مەيدانغا كېلىشىدە نازىل بولۇش سەۋەبى ھەققىدىكى رىۋايەتلەر چوڭ رول ئوينىغان. سۈرىنىڭ باشلىنىشىدىكى قاقتى-سوقتى قىلغانلار ئىپادىسى مەككىلىكلەرگە ۋە مەدىنىلىكلەرگە نىسبەت قىلىنغان. چۈنكى بۇ ئىككى شەھەر ئاھالىسىنىڭ مۇتلەق كۆپ سانلىقى تۇججار ئىدى، يەنى تىجارەتچىلەر ئىدى. مۇنازىرىگە سەۋەب بولغان نازىل بولۇش سەۋەبى ھەققىدىكى رىۋايەتلەرنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، سۈرىنىڭ مەزمۇنى، ئۇسلۇبى ۋە بالاغىتى قاتارلىق ئالاھىدىلىكلىرىنى نەزەردە تۇتقان ۋاقتىمىزدا، سۈرىنىڭ مەككىدە نازىل بولغان سۈرىلەرنىڭ ئالاھىدىلىكىگە ئىگە ئىكەنلىكىنى كۆرەلەيمىز. دەسلەپكى مەزگىلدىكى تەرتىپلەرنىڭ ھەممىسىدە ئەنكەبۇت سۈرىسىنىڭ ئارقىسىغا تىزىلغان. مۇتەففىفىندىن كېيىن بىر يول سۈرىسى بولغان ھەج سۈرىسى نازىل بولغان. بۇ ئەھۋالدا مۇتەففىفىننى مەككىدە نازىل بولغان سۈرە سۈپىتىدە نۇبۇۋۋەتنىڭ 13-يىلىغا تىزىشقا بولىدۇ. سۈرىنىڭ ئانا تېمىسى قاقتى-سوقتى قىلىشنى رەت قىلىش ۋە ئادالەت بەرپا قىلىشقا چاقىرىق بولۇپ، سۈرە تۆۋەندىكىدەك بالاغەت ئۆرنىكى بىلەن باشلانغان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل للمطففين. الذين إذا اكتالوا على الناس يستوفون. وإذا، ماڭا تازا ئېنىق كۆرۈنمەيۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. خاتا ئوقۇسامماي، مەن ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئوقاي، ئەڭ ياخشىسى. قاقتى-سوقتى قىلغانلارنىڭ ھالىغا ۋاي! ئۇلار كىشىلەردىن ئۆلچەپ ئالغان چاغدا تولۇق ئالىدۇ. كىشىلەرگە ئۆلچەپ ياكى تارتىپ بەرگەن چاغدا كەم بېرىدۇ. كىشىنىڭ ھەققىنى يەيدۇ. ئۇلار بۈيۈك بىر كۈندە تىرىلىدىغانلىقىغا ئىشەنمەيدۇ. ئۇ كۈندە ئىنسانلار ئالەملەرنىڭ رەببىنىڭ ھۇزۇرىغا چىقىدۇ، دەيدۇ. ئاندىن ئىنساننىڭ ھاياتى خاتىرىلەنگەن ئەمەل دەپتىرى ئېچىلىپ، ھېسابى سورىلىدىغان كۈن ھەققىدىكى بايانلار بېرىلگەن. بۇ ئارقىلىق قۇرئان ئىنساننىڭ دۇنيادىكى قىلمىشى بىلەن ئاخىرەتتە دۇچار بولىدىغان ئاقىۋىتى ئوتتۇرىسىدا سەۋەب-نەتىجە مۇناسىۋىتىنىڭ بارلىقىغا كىشىنىڭ نەزىرىنى ئاغدۇرىدۇ. مۇكاپات ياكى جازانىڭ، پەزىلەت ياكى رەسۋالىقنىڭ مەسئۇلىيەت ۋە مەسئۇلىيەتسىزلىكنىڭ، ساداقەت ۋە خىيانەتنىڭ ئاخىرەتتە چوقۇم بىر نەتىجىسى بولىدۇ. 7-ئايەتتىن 28-ئايەتكىچە بولغان بۆلىكى. سۈرىنىڭ كىشىنىڭ دىققىتىنى ئەڭ تارتىدىغان ئايىتىدە مەسئۇلىيەتسىزلىكنىڭ تەكتىدە قارىيىپ كەتكەن بىر قەلبنىڭ بارلىقى تۆۋەندىكىدەك بايان قىلىنغان. ھەرگىز ئۇنداق ئەمەس، بەلكى ئۇلارنىڭ گۇناھلىرى تۈپەيلىدىن دىللىرى قارىيىپ كەتكەن. ۋەئەلەيكۇم ئەسسالام، روزمۇھەممەت غوپۇر قېرىندىشىم. 14-ئايەت. ھەرگىز ئۇنداق ئەمەس، بەلكى ئۇلارنىڭ گۇناھلىرى تۈپەيلىدىن دىللىرى قارىيىپ كەتكەن. سۈرە گۇناھ پاتقىقىغا پېتىپ قالغان يەككە دۇنيالىق ئىنكارچىلارنىڭ قوش دۇنيالىق مۆمىنلەرگە بولغان چۈشەنچىسىگە قىڭغىرلىقنى بايان قىلغان تۆۋەندىكى بۆلەك بىلەن ئاخىرلىشىدۇ. ئۆزىنى كۈتۈپ تۇرغان ئاقىۋەتنى مەسخىرە قىلىپ، كۆزگە ئىلمىغانلارنىڭ ئاخىرەتتە قانداق خار ۋە كۈلكىلىك ھالغا چۈشۈپ قالىدىغانلىقى جانلىق بىر تەسۋىر بىلەن مۇنداق بايان قىلىنغان، قەدىرلىك قېرىنداشلار. گۇناھ پاتقىقىغا پېتىپ قالغانلار بىر چاغلاردا ھەقىقەتەن مۆمىنلەرنى مەسخىرە قىلىپ كۈلەتتى. مۆمىنلەر قاچان ئۇلارنىڭ ئالدىدىن ئۆتسە، ئۇلار ئۆزئارا كۆز قىسىشاتتى. ئۆيلىرىگە قايتقاندا ئەھلىگە بۇلارنى زوق بىلەن ئېيتىپ بېرەتتى، مازاق قىلغانلىقلىرىنى. مۆمىنلەرنى كۆرگەندە بۇلار شەكسىز ئاداشقانلار دېيىشەتتى. ئۇلار مۆمىنلەرنىڭ ئېتىقادىنى كۆزىتىشكە ئەۋەتىلگىنى يوق، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن، يەنى قىيامەت كۈنى مۆمىنلەر كۇپۇرنى ھايات ئادىتى قىلىۋالغانلار ئۈستىدىن كۈلىدۇ. ئەبەدىي ھۇزۇر ۋە سائادەت ماقامىدا ئولتۇرۇپ، رەببىگە قارايدۇ. كۇپۇرنى ھايات ئادىتى قىلىۋالغانلار قىلمىشلىرىنىڭ ساۋابىغا نائىل بولۇپتىمۇ؟ 29-ئايەتتىن 36-ئايەتكىچە بولغان بۆلەكتە مۇشۇنداق سۆزلىنىپتۇ. شۇڭا قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى بۇ سۈرە مۇتەففىفىننىڭكى نەدە نازىل بولغانلىقى، ئۇ توغرۇلۇق تالاش-تارتىشلار، ئۇنىڭدىن كېيىن بۇ سۈرىنىڭكى ئاساسلىق مەزمۇنىدا نېمە دېمەكچى ئىكەنلىكى توغرۇلۇق مەزمۇنلار بۇ سۆزلەپ ئۆتۈلۈپتۇ. قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابتىكى بۇ ماۋزۇدا، ئىنشائاللا. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بۇنىڭدىن كېيىن ئەگەر سىلەر، تەشەككۈرلەر. ئەگەر سىلەر قولۇڭلاردا كىتاب بولمىسا، بىزدىن سورىساڭلار، ئىنشائاللا كىتاب چىققاندا ئېۋەتىپ بېرىمىز. ئەگەر ئاندرويد تېلېفونۇڭلار بولسا، تېلېفونۇڭلارغا بۇنى چۈشۈرۈپ كۆرسەڭلار، ئوقۇساڭلارمۇ بولىدۇ. بۇلارنى قىلىشتىكى مەقسىتىمىز نېمە دېگەن چاغدا، بىز بىر ئۆزىمىزنى كۆرسىتىش ياكى بولمىسا ئۆزىمىزنى مانا بىر چوڭ ئىش قىلىۋەتتۇق دەپ داڭقىمىزنى چىقىرىش ياكى بولمىسا باكام-بىكار خەقنىڭ تىلىغا، نېمىسىگە ئۇچراپ قېلىش ئەمەس. مەقسەت، قايسى تەرجىمىنى كۆرسەڭلار كۆرۈڭلار، قايسى قۇرئاننى كۆرسەڭلار كۆرۈڭلار، قۇرئاننى چۈشىنىپ، مەنىسىگە، چۈشىنىپ، مەنىسىنى چۈشىنىپ ئوقۇيدىغان ۋە ئۇنىڭكى مەنىسىگە ئاساسەن، چۈشەنگەن نەرسىمىزگە ئاساسەن، ئىنشائاللا، ھاياتىمىز بىر ئۆزگىرىش پەيدا قىلىدىغان، ئاللا بىزدىن رازى بولغان، بىزمۇ ئاللاھتىن رازى بولغان بىر بەندىگە ئايلىنىشنى مەقسەت قىلىپ، بۇنى بىز سىلەر بىلەن پايلىشىپ ئېتىپتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىنسان قىلالمايدىغان ئىشىدىن سورالمايدۇ. قىلالايدىغان ئىشىنى قىلمىغان بولسا، چوقۇم نېمە ئىشقا قىلمىدىڭ دەپ سورىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمما سوئالنىڭمۇ ئىچىدە ھەممىدىن مۇھىمى بولغىنى، ئوقۇدۇڭمۇ؟ ئىقرا دەپ باشلانغان ئايەت، باشلانغان قۇرئان، باشلانغان ئىنسانىيەتنىڭ قۇتقۇزۇلۇش رەچەتىسى، رېتسېپى بولغان قۇرئانى كەرىم قىيامەتتە بىزدىن ئوقۇدۇڭمۇ قۇرئاننى؟ قۇرئاندا بىر نەرسە بارمۇ كاللاڭدا؟ ھاياتىڭدا بارمۇ قۇرئان؟ دەپ سورىماسمۇ، قەدىرلىك قېرىنداشلار؟ شۇڭا شۇ مەقسەتتە بىز ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭ قەلەم تەۋرىتىپ يازغان بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابنى سىلەرگە باتۇر قاراخانلى قېرىندىشىمىزنىڭكى تەرجىمە قىلغان ئەسىرىدىن، تەرجىمە ئەسىرىدىن سۇنۇۋاتىمىز. خاتالىقلىرىمىز بار، بەزىدە سۆزلىگەن نەرسىلىرىمىز قۇلىقىڭلارغا ياكى ئېغىر كېلىشى ياكى بولمىسا ئاڭلىغۇڭلار كەلمەي قالغان بولۇشى مۇمكىن. ياكى مۇشۇ ئادەمنىڭ سۈرىتىنى بىر كۆرمەي، ئاۋازىنى بولسا ئاڭلاپ باقاي دەپ ئاڭلايدىغانلار بولۇشى مۇمكىن. بۇ ھەممىسى ئۆزۈڭلارنىڭكى ئەركىنلىكى. قانداق خالىساڭلار، شۇنداق ئاڭلىساڭلار، شۇنداق قىلساڭلار بولىدۇ. بىز پەقەتلا قولىمىزنىڭ يېتىشىچە، قۇربىتىمىز يەتكەن مۇشۇ پۇرسەتتىن، مۇشۇ ۋاقىتلاردىن، مۇشۇ شارائىتتىن پايدىلىنىپ تۇرۇپ، سىلەرگە بۇنى سۇندۇق. ئىنشائاللا، تېخىمۇ ياخشى، چىرايلىق، گۈزەل سۇنۇشقا بۇنىڭدىن كېيىن تىرىشىمىز. دېمەككى، مەككە ئايەتلىرى، مەككىدە نازىل بولغان سۈرىلەر تۈگەپتۇ. ئەڭ ئاخىرقى سۈرىدە تۇرۇۋېتىپتىمىز دېسەك بولىدۇ. بۈگۈن مەككە دەۋرى 90 ئايەت بىلەن، 90 سۈرە بىلەن تۈگىدى، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، ئەتە نېمىگە چىقىمىز؟ ھەج سۈرىسى ئارقىلىق بۇ يولدا زادى شۇ نېمىگە، مەككىگە، مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىدا نازىل بولغان ھەج سۈرىسى ئوخشايدۇ. شۇ ھەج سۈرىسىنى ئىنشائاللا سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. شۇنىڭ بىلەن بىزنىڭكى مەدىنەدە نازىل بولغان مەدىنە سۈرىلىرى، مەدىنە ئايەتلىرى ئىنشائاللا نى سىلەر بىلەن پايلىشىمىز. دېمەك، ئەڭ ياخشى سىرەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى چۈشىنىش ئۈچۈن، پايدىلىنىش ئۈچۈن، ئوقۇش ئۈچۈن ئەڭ ياخشى نەرسە نېمە دېسە، كان خۇلقۇھۇ قۇرئان، ئايشە ئانىمىز دېگەندەك بولغان قۇرئانى كەرىمنىڭكى ھاياتتا، ھايات بىر قۇرئانى كەرىم بولغان پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، رەسۇلۇللا، مۇھەممەد رەسۇلۇللا سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىزگە قالدۇرۇپ كەتكەن رىسالىتى بولغان بىردىنبىر، زالىكەل كىتابۇ لا رەيبە فىھى ھۇدەل لىل مۇتتەقىن بولغان شۇ كىتابىنىڭكى، قۇرئانى كەرىم بولغان شۇ كىتابنى سىلەر بىلەن پايلىشىپ تۇرۇۋېتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، باشقا كىتابلارنىمۇ ئۆزۈڭلار تىلىدىغان، كۆرىدىغان، ئۆزۈڭلار ياخشى چۈشىنىدىغان تىللاردا، ئىنگلىزچە بولسۇن مەيلى، خىتايچە بولسۇن مەيلى، ياپونچە بولسۇن مەيلى، ياكى بولمىسا ئىسپانيولچە، ئەرەبچە، ئۇيغۇرچە، باشقا قازاق، قىرغىز، بۇ تۈركىي تىللىرىدا بولسۇن مەيلى، ئىشقىلىپ، بىر قۇرئاننىڭ تەرجىمىسىنى قولۇڭلارغا ئېلىپ، تەكچىدە قويۇپ قويماي، قولۇڭلارغا ئېلىپ، ئوقۇپ، ئەقلىمىزدە ھەزىم قىلىپ، قەلبىمىزدە ئورۇنلاشتۇرۇپ، ئۇنى ھاياتىمىزدا نېمە قىلىشقا، ھاياتىمىزدا تەتبىق قىلىشقا تىرىشساق دېگەندىن باشقا ئۈمىدىمىز يوق. ھەممىڭلارنىڭ بۈگۈنكى جۈمە كۈنى خەيرلىك بولسۇن. بۇندىن كېيىنكى كۈنلىرىمۇ خەيرلىك بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر روزى مۇھەممەد غوپۇر قېرىندىشىم ماڭا شۇ كىتابتىن ئېۋەتىپ بەرسەڭلار دېمەكچى. تامام. كىتاب ئىنشائاللا دىجىتال باسقى دەپ مۇنداق 50 دانە باسماقچىدۇق. ئىنشائاللا بۇ كېلەر ھەپتىلىرى چىقىپ قېلىشى مۇمكىن. كېلەر ھەپتىنىڭ ئاخىرى، بەلكىم يەنە بىر دۈشەنبە كۈنى دېگەندەك. ئۇنى بىز سىلەرگە ئېۋەتىپ بېرىشكە تىرىشىمىز، ئىنشائاللا. مەن سىلەر بىلەن خەۋەرلىشىمەن. رەھمەت، قەدىرلىك قېرىنداشلار، بىزنى قوللاپ-قۇۋۋەتلىگىنىڭلار ئۈچۈن. ماقۇل ئەمسە، ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى جۈمە كۈنى خەيرلىك بولسۇن. بۇندىن كېيىنكى ھاياتىڭلارنىمۇ خەيرلىك بولۇشىنى تىلەيمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. فېيسبۇك قۇرئان ھالقىمىز ئىنشائاللا بۇ يەردە تامام بولدى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار.